السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. مدرسہ اسلامی انوار قرآن درس آدی سوال کی یک نوجوان آئی پیت گوشی تو زار بدے ما پرتی واسطہ دیر کی تر سور دیں ایک شینا اولی سورہ پیت بنا ما اچ تر نہ دیں اولی سور پیتے سرائے پیت سور بنا لہذا یہ مسئلہ چی مطلب جواب بیت 9 مئی 2019 سوال جواب دیے گا. بیچارہ اگر یک پیتیارہ گنجائش ہست اشیاء چی باوجود ہوتی چکا سور نہ دا تو ادھی سے توقائیں کہ یہ چک اگر گناہ بکائیں یہ پیتے سرا یہ گناہ یعنی وبال قائم تھے اگر پیتارہ گنجائش بھی لیکن اگر یک پیتی بس اگر گنجائشی جند نہیں نو یہ چک نشتا کہ منا پیت سور بدا من نکم ماں نش نکیں گوڑا ایشی اگر گناہ کا انشاءاللہ پیتے سرا نہیں آیا او منا آنچو لگی کہ ہمیں پیما زندگی شی ہمیں پیما پا لنڈیو پا بی سوری گوزی چیا کہ حرکت ہے تو کا برکت ہے نا نو پیت پیرے بزا کماشے نو تو دنیا دا پوش کو تھا کہ پیت چوکا سور دیاں لہذا نو منا بھی پیت سور بیدا بلے تو بچار تی پیتے کنڈیشن چیئے تی پیتے چی پوزیشن ہی ہما مثال یکی شو دی پیتے یکی پیتار سیکلی استا کٹارے بزگا دار چھے تو باہا کو دار چھے تو باہا کو ہر روز مطلب میں سیکلی سرہ دار بڑھا کن کے بازار باہا کن ہوتی لوگے گزارا کنگا یا کوچی پیت چوک شتا لازم منا موبائلی بگر بیدے نام ہوتی جندہ کشی یہ بالکل حقیقت واقعی ہے موتی جندہ کشی نو پیتار دارے ہوتی چوک دوست تیری دو میں روچا کے موبائلی دمتے یا کی کشی تی پیت مرچان دار سرا کن تو بزدک چوب تکلیفیں کے بازارا مطلب دار باقی پیتے سیکل دن چونگو ماں وہ صحیح نو پیتے سیکل چونگو جس کا ابتی سیکل تو سوجا مرچا دار بڑھا کنے کارے سرا کنے کارے بازارا اسی تو گشتا موتر کشی منا موبائل بھی دے مت سیکل ہوتی بہا کو تئی تو تر ما کشے نو مامشی پا بڑھو سر دار بہا کنے گا ای بھی یک زندگی ای بھی یک موبائل لوٹا گی ای بھی یک چکی یعنی ایک احساس کی چکارا مطلب اسی کی پیمی بھی چکست تو مقصد گا پیشیں کہ نو ترا اگر سور و سانگ کنگی ترا اگر ہوتی زندگی گوازی نگی شریں وڑیا تو انسان آنی پیما زندگ بگو بختور دنیا مچار کے دگرانا پیتا سور کو دا بلکہ آنی پیتانا گنجائش ہے تی پیتارا گنجائش نہیں بزنگی پیت گوشی تو بیار مطلب سور کی یار پیتے مراد من چوک سور بکا نو تونا نو اما وڑا ہوتی پیتے موٹر سیکلہ با کرائے لے لازم تی پیت یعنی طرح سور بیدان بزگارہ نیستے نو بر چون بکا و تر وامدار بکا چون بکا تکلیف بکا پر تو کار کا محنت کا برو وتی مطلب پیتارا مدد بھی دے انشاءاللہ تر سور دا آئی نیک دعائی تر گونو با آئی تی جندے واسطہ فکر مند تی واسطہ خیر ہے یہ اصول ہی نہیں کہ تو تی ذہن آئیر کو تا کہ بس من اولی سورہ پیت بھی دا یعنی دومی سورہ تو چوتا کنے اولی سورہ تر پیت بھی دا اولی سور پیتارا تی گنجاش کے نی سور دیے گے اور تو چی مدد نہ کنے یہ وڑ ظلم مکنے شر نہ یہ پتانی حق شمار گرائیں یاد بدارے گا پر باقی شن کے تو کمائن بغیر سورہ چو کمائن برو پتارا بدے انچو برو محنت کا ذرہ بیار پتارا بدے پتے کمک بو آپ اتوت پر تو چین تیر کا در سور دا باقی شن کے وتی وقتا ضائع مکنت کیا چو نشتے کے وطر ضائع کنت سمجھتے نا یہ دنیا دار الاسباب اندر لازم کچھ کنگی امید انشاءاللہ ساتھ ہی سوال جواب مطمئن بھی